زيد دي توالين تي كيو 5 مازال انا كوني انت كازال اللي وانا كيضغن وسنكيا والد نكاش نكيش سوفيا داين كي كان يسوى من ماشي حاجه قبايليين جزائريين ولا مظال ثم ستكيا كان سيدنا لنا ولاش تجوز مي فلاس ولا قرار لك الاقا فرزن الشغل اللي وكني نشتكي اورجيل ديال غالب يضغون هذا مرض هذا ذي ثمور هذا شو نساوي لك كي يون ذا مستان نعضبو كاتو ذي البارون تيزي وزور سنمت يعدد يا كان دي تيكو سانك ذا نتساني هوية هذا كي كان كوليكتيف لي زافوكان يقبليين يقفدنا كثير من وين منقار امغنسن نتيمو ننتنا لي زانديبوندونتيست كابيل وكني نزغ ذا شو نتخمم في مسالتا كي نوالد نكيش وذا غنسن جيبوغ ياك تمثلت لونيس حمزيان ذويد ياك يشدن ثيمونن تمثل يقبلين قال لك ذي محباس سيناري سفيان دكال زول فلاك سفيان زول في اللون براشيد زول فلاك ميرسي بور لانفيتاسيون زولين فرجون تيكي 5 تقبيليت زول القبيلين مرة عند مالا اسبسي ومزوارو ثانت ولد ياك والي زين يضوا طاس فمسات وليد نكيش او يفن نزغ شو تغومي لا ليكتور نعتم اغليا سفيان دكال فمسات كين وليد نكيش دراشي تمثال تاكي وليد نكيش جو بونس كو اون بو دير كو تو لو موند لوبينيون كان مايل لا ولا نين ضرنا الجون ما غينيا وليد نكيش بور لا رابلي سي تان جون C'est un jeune étudiant, il est victime d'un village militant. On sait tous que Samsoud, que je salue au passage, c'est un village militant. Donc, il a été accusé, parce que on sait tous que le MAC, les militants indépendantistes kabyles, c'est des militants pacifiques. Qui militent dans le pacifisme le plus total. Et ils essayent que ce soit les symboles, les dates symboliques, les symboliques, la mort nouvelle, les militants, au contraire, c'est une certaine conviction, c'est une des idées. Donc, c'est pour diaboliser le mouvement. On a voulu faire toute une histoire sur les dénigrés parce que maintenant on a le dossier sur les choses terrain on vraiment s'entend sur les dénigrés comme quoi le mouvement indépendantiste le MAC il veut faire des attentats à collaborer les marches, les étudiants, on a le dossier est vide. Walid Aguine, c'est un étudiant comme tant d'autres. Il se fait les marches des étudiants, on a fait les marches. On a voulu faire toute une histoire à partir de ce personnage-là. Donc, au jour d'aujourd'hui, on dit heureusement, ils n'ont pas réussi à faire ça. Le jeune Aguine, il y aura le Simoulanis, il y aura le Fédertis. يقال الأحداث دي سيطمي تنمير سوفيان وكد ذيك سبب ناس لابارتنونس وماك دغا وهاي ممك لفت دو فان بارتي دا موفمون اكيد نيض باسيفيك كوم لو ماك فوتيل انديبوندونتيست مشي لاغول لتتس نتموغا عندها لان لي زانديبوندونتيست ديك السن من الكيباك من الكاتالون من لا كورس دي فرنسا Donc, ce point, être Mac, c'est diabolique, Les militants, j'ai eu l'occasion de plaider la cause de beaucoup de militants.
Et ça, depuis 2017, 2018 et tout, la majorité des dossiers qu'on appelait DMNIC, que je salue aussi au passage, la majorité, c'est des dossiers vides. On essaie de faire des dossiers avec les Guinéens et les militants et les Guinéens, c'est pour les parrainer. Et que ça n'a rien à voir même sur la question, on veut, oui, il y a une certaine arrière-pensée pour diaboliser le mouvement haïtien. Nous connaissons la mère de l'Évangile, mais nous voyons Fimoura, ils s'avancent, le Canada, le Québec, l'Espagne, le Catalan, il y a des fédérations, il y a plus de 17 fédérations de l'Espagne, qui avancent, il y a des partis indépendantistes qui siègent même au sein du Parlement, donc il y a une certaine politique, et Sredem, une politique de répression, une politique de diabolisation pour les jeunes militants, les militants indépendantistes. Nous connaissons Guinée Zervatal. Atalos Merdara, Dernova, et nous les chefs. Tout le monde connaît, même lorsqu'on parle, il y a l'Internet, même si les médias, le mouvement, les jeunes, on ne peut pas faire. On ne peut pas le diaboliser. On sait tous, c'est des citoyens pacifiques, c'est une certaine conviction politique. Les convictions politiques, ça se discute. هضرنا تمدن تمجد على الفلاس تمدن لكن الا قل حال وما باش الناس اون فا كاين يخارنا اون فا ابلي ا كوندوني كيلكان ا بيربيتويتي اتونسيون بور ان جون بور ان جون ان جون مواليد 23 24 ans يسال ديال العمريس ديجا الفات كون ابل السنيور فرونشمون داخل تريبيونال مي لكن lorsque le parquet a requis la peine, il faut, mais attention, il faut se mettre à leur place sur pour appeler à perpétuité. Attention, psychologiquement, c'est très, très difficile de supporter ça. Voilà, هذا صح سيكولوجيكمون مازال ديك لي سيكال غزات غات لا ماتوره تن ديال اللي ولد يوفان نفد غونسي وكني نفد كي غاس ولا ما كان زغان ولا هضر نفلس ياك لدغات زويل تنين ومداكل كمال مكتفير كذا اما ستانن يد ولا ما كان ناصر حدوش ليلى جرجر كذا سفيان شويتر تفغس يسعى مخاف تس وليد يقفلن يقتلو في النير أتن في غاري هي المقل كان أمريكا أورجينا ديال اللي مشاكير إسيا غرزلات إمي عندو ضرب سفيان لوناس حمزين يعني لا جمال أزايم ذي مع ناس نيكون تيمون ننت أو يفانا نزرع سنجي بض وكان الدوسين سن أكارم نسن أكاتوها أين يعني أنا كان جمال أزايم Pas plus tard que Sidina, l'après-midi, on a dit que Kader nous a rafid. Donc, nous a rafid souvent. D'ailleurs, le seul avantage, c'est le fait que le procureur général a fait le pourvoi la Cour suprême, c'est qu'on connaît ce qu'on a fait. Le canon aussi, il a fait Parce que donc nous avons fait de Nardara, donc le moral est lié au beau fixe. Aussi, il y a fait le fait qu'il est maintenu à Tizi Ouzou, il n'a pas été transféré dans d'autres prisons en dernier temps parce que ce qui dit Varane ou Gadef laisse. Quand on est transféré en dernier temps, peut-être.
vu les charges, soit je suis condamné, même Mexicains, les prisonniers, nous avons fait la chier parce que, quand même, nous avons la société guinéenne qui fonctionnait. Donc, déjà bien avant ça, on a fait des demandes au procureur général d'en demander Erguez à Guinée, il faut laisser des tissus, il ne faut pas le transférer à un dernier. On a insisté sur la Guinée, déjà des carvafim ou l'anis, la condamnation Kenes. Et elle nous met le transfert entre les prisonniers les autres wilayas, il va être soumis au danger. Ils mettent la parce que nous avons bien les principes de l'islam et qu'on donne Rome, mais chasse des mahvès, des mahvès, donc nous avons fait. ça va دونك راه خطر الحبس ديال الحبس كاين يختار الحبس زعما غادي نضيعوني فيمينيست داخل الحبس صارست ديال الحبس مي كاين يفوي لي إلي كوراجو إلي كوراجو سي ان تيب كي كوراجو إني كاين أقول لك يدي يقول أنا أثني كمل فوالا كان ما زرت دي تيك نضت الناس بلا قلا يكو تماينس هذه تعو كان تفغست كل شيء يعدي البطل لكن اللي قار سليمان عزم غاس شبيس كان مذفل ديال سيطي جادي في السير دونك وتدمو يا طاس الناس هذه صبر كان دغا الفرصه تاع بنيت وكني الصوره تاع ويبقى الشكرا يبغى نزمر انا ذي عيون توا شولتيس سلاب باللي توا شولتي خصوصا جمال الزايم هذا تعاوننا Et toi, je suis Jamal Azayem. Entre parenthèses, Darachid, par rapport à ça, c'est vrai, c'est vrai, c'est vrai, c'est vrai, c'est vrai, c'est vrai, يحوج المعاونة جمدانن كي يقرح الحالة فين يسني ضران وسي ك البول فواي كي يخدم البروكير جينيرال فو دير كو لا كراس وتسحي زيارة خاصة الكراسي خاصة يفون كراسي يكو لي محباس le fait que Khamas le pourvoi donc ou tsahiziya la garance donc Jamal il est condamné est-ce que la peine est nécessaire avec le mathl là donc il faut s'attendre à ce que hal ma mois de décembre la roue on a mai le حبس الناس donc mais va ربي si en décembre a dit que le Hussein s'est décédé les 24 mois sous chose condamné parce qu'il a été condamné à 24 mois ferme donc il est décédé les 24 mois minus plein. C'était ça. Dimanche, ça y est, la grâce présidentielle. Est-ce que quelqu'un a choisi ce banc qui a été détruit, qui a été condamné à Jamal Azaïm? Ce bassin a été condamné, il a été condamné pour atteinte au précepte de l'islam. Atteinte au précepte de l'islam. Son seul tort, c'est d'avoir partagé certains, voilà, sur son compte Facebook, il a partagé certains sourates, soit satiriques, c'est des sourates, soit satiriques, il les a partagées. اما ستان دكال تم ستكي بوكا ديك الديكاتن ديال الاسلام ناغدي تي دياني نظن ما تم مسيحي تاسي قلان تولي فيسبوك ودي وثارة ديال الاسلام الى بارطاجي دي صورات في ساتيريك دونك ساتيريك تواخد مت ساتيريك ماشي ناس شو جمال مسكين il n'a même pas un niveau pour avec tout mon respect pour lui hein. C'est un niveau la langue arabe la littérature arabe il fait sur internet c'est satirique nous connaissons le il y a une certaine ouverture d'esprit il les a partagés pour lui c'est un délire partager en plus la clairvoyance c'est personnel. Il a été condamné à propos de ça. Il a été condamné à propos de ça.
Nous connaissons Darachi, on respecte toutes les croyances, Voilà, toutes les croyances, elles sont soumises à la critique, avec une vote lettre. Et ben là, les Turcs satiriques, c'est un peu l'exemple de Charlie Hebdo des Français. Voilà, donc c'était les journalistes, ni Charlie Hebdo, ni Glenda Guinée, et Syriens, ils vont être condamnés. Donc il faut rappeler qu'il a été condamné à 5 ans. La première fois, il a été condamné à 5 ans par défaut. Par défaut, ben, de Smithy Dupont, il a été condamné derrière la mise à 3 ans ferme. Donc, 5 ans ferme, ben, 3 ans ferme. Et ce fils de Roma, Tizi Ouzou, il a été condamné à 2 ans ferme. Mais je suis dit que je suis dit que je suis dit que je suis dit que je suis dit أثنى زمان خلنا نغير في ذول تنين نخدم نخدم مثلنا كمل مكتفين أكذ ليلى مست تمست ليلى جنجا سنك بالليل تمو ثكين الجزائر تمو توحيد مظال إزمن نسكن دانير سو لا باس دو أني من قارن استعرف المنشورات يعني يسوفي دو بارتاجي اون باج فيسبوك اسك كوندانير تكيد لا تجيب ودغري ديال تمو مظال غير سلا ما تسمو غني عندهم ولا شي خو زرف Il y a plusieurs cas. Il y a notamment le cas, je vais rappeler un cas d'un voisin à moi, Tedderth, voisine, c'est un village voisin. الغور تدرتي وانك وسمحل تدرت كوتي انت لم حريز يا كرد علي سيت ميليتون جون ميليتون كي بارطاجي سيت ميليتون دو حراك كي لا بارطاجي في البريزيدون تبولا اين تيتو لا ايتي بوينت الحبس بوينت الحبس لا ايتي من بعد فينالمون لا ايتي كوندوني ا 6 mois de prison. 6 mois de prison, un sursis, 6 mois de prison sursis, on peut dire que chasse sursis, chasse qui est facile, parce que point à l'heure, c'est un bad défaut, mais il faut dire que une condamnation reste une condamnation, il y a le cas dans le farak, une condamnation reste une condamnation, les carades, c'est un jeune militant, c'est un coiffeur, les coiffeurs, il a partagé le menchoir avec le car. Il m'a dit Walil Hadja, qui est sur Facebook, c'est un partage. Ils l'ont convoqué, point à l'Hefs, sans la mobilisation de la famille de la défense et sans la mobilisation de sa famille, de son village. Et vous avez dit que les villages de l'Algérie sont les gens qui sont en train de se faire. Je parle de tribunal de l'Arvane Thirathan. Tu as dit que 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 tu لا شو سيدر عن الإنسان. Je le connais personnellement, Zem de Kouliou. C'est un ami, il est le Qadar Garana, Zem Koran. Et ça, je le dis, je le connais la personne. Monsieur l'a présenté, c'est de présenter, je l'ai découvert. Lounes Hamzin, c'est un type, je me rappelle, où est-ce que le Mathélis? En termes de respect, en termes de l'aqdar, en termes de l'harma, en termes de nif, en termes de tirugza, en termes de les valeurs qui peut incarner Ergez, il se vit, c'est-à-dire qu'il soit Ergez à Guinée. Donc, qu'est-ce que je veux dire à Guinée?
ما تورض يونم الناس حمزيه اكثر ولا الحفظ اسف كن لي زان كول باسيون جو فانتي غادني اي فريمون سو هذا الحال اي سو هذا الحال هو كيني اسي دينير باش نزال الغاشي دو كيل بيرسوناج اون بار اين يعني ان اين يعني الدوسينس دونك الدوسينس Donc, comme vous le savez, il est en instruction de Sidi Mohamed, du tribunal Sidi Mohamed, le pôle de Sidi Mohamed. Nous sommes depuis le début octobre, dernièrement, on lui a renouvelé le mandat de dépôt, parce que le mandat de dépôt, c'est 4 mois. Le juge d'instruction s'est renouvelé. Donc il est toujours en instruction mais elle où c'est le nara des fonds du dossier afin d'inna nzarifid nsalaha men kini am mdakli qadar hawali am dagan thamastant nara sonia muqaran que je salue au passage aussi nsat el houda ana rghoros sqsay fi las دونك نزاريتي د زارت واشوليس تواشولتيس دونك بور لانستون مازال تن او بوان مور الدوسي سي لي توجور بوان مور اي المورال ينسي زائد ها المكان المورال المورال ينسي دا رشيد سيكوال باسكو باش تصير ديال الحبس سيكوال نتسان سي كالكان كوميم يغران أمر الدانير فوا ميثيد زرا نتايس دو يماني ستكتافين الدانير فوا وزدفكان على تكتافين شاك فوا شوية ناث دونك جلوي دي بلي ما إلا كسناك الدرواي على ليكتور وموا أي ناث وقيل فونو دير باش lorsqu'on est en mandat de dépôt pour des accusations, il faut savoir que la présomption d'innocence, on est innocent des faits, on est coupable des faits qui nous ont reprochés. Donc, c'est des moments, heureusement, il y a sa famille qui sont en Algoros. On essaie chaque fois de lui remonter le moral. Je suis le Hafsi Gilama, qui est le Hafsi Gilama. Je suis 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 Non, parce que c'est une enquête qui a été ouverte par le juge d'instruction, Sidi Mohamed. Ah, d'accord. Donc, c'est le pôle. C'est le pôle de Sidi Mohamed qui a fait l'enquête sur l'AS. C'est pour ça. Il y a une atteinte à l'unité nationale, il y a encadrement d'un groupe de rébellion. Ah oui, d'accord. Encadrement d'un groupe de rébellion, donc c'est une accusation nouvelle. Parce que nous avons différentes accusations, mais dans le dossier de l'UNES Hamzi, c'est là où il y a un encadrement d'un groupe de rébellion qui est une accusation assez lourde. Oh, tu es là, c'est les années 90 pour les groupes terroristes. Ronson, ils ont mis dans la même balance. Les militants pacifiques de l'indépendance de la Kabylie, notamment le MAC, avec les terroristes islamistes qui font ces derrière. C'est ça. Exactement, mais pour l'instant, c'est de l'instruction. Donc, Et donc, c'est dans le même. On n'a jamais accepté ça.
Et dans la même On ne va jamais perspective, accepter. le Mac, il n'a pas de droit de cité, alors que M. Femme, M. Ali Abdennour, Maître de Bouz et Mohamed l'interview, on va l'interviewer bientôt. C'est le seul, avec un Montréal, il faut légaliser le Mac. Donc, un grand homme comme Abdallah qui dit qu'il faut légaliser le Mac, là en 2021, un chèque qui était en 2014, là en 2021, mais elle ressemble. Mac signifie le bannissement du pays sur tous les plans. Ou la carte des femmes, même ce guillemets qui ont acheté, ou c'est que blague la mastan de quel. Attention, c'est une lourde accusation, bien sûr, Abdelrachid, c'est une lourde accusation. Encadrement d'un groupe de rébellion. Donc, ça veut tout dire. Après, ils seront mis à dire. Donc, un groupe de rébellion, ça a l'air de se démarrer. Donc, parce on a vu des accusations classiques, internationales et tout. Mais c'est Guinée qui a mené l'ONS. On ne va pas accepter ça. On ne va pas accepter ça, on va défendre, on va militer jusqu'au procès, c'est une difficulté bien. Rébellion, sommet, Smith, Tembamoud, ce que veut dire qu'on a pour renforcer ta terminologie linguistique, Sofiane. Arouar, c'est Tembamoud, n'a la rébellion. Akan, de l'Vatal, Igdaron, qui nous a fait garant des unités qui étaient aux Lentes, qui ont une de quel Sofiane, Mslaïd, Nouassi, Walid, Nkish, Jamal Azaïm, Nkfatid, c'est Lounes Hamzir, Yep, Enith Nishuddin, The Walikien, Nalmak, et Ivan, Atksen, Yep, c'est de la terminologie de l'Ithmour, qui était dans les Tazouana, on était de Chal, Ntikal, être indépendantiste dans un pays, à qui était dans l'année, mettre Sofiane de Kel, Mathieu, c'est Mourat, c'est Magdaïne, Ndouni, c'est pays démocratique, l'un même des indépendantistes, c'est Céline, des parlements canadiens, le Québec, Céline de l'Espagne, Céline de la Corse, un pays jacobin, je vais faire ça. Smith, puis Jacobin, je vais faire ça, dans la Corse, c'est les indépendantistes, et qui font les mairies, qui font des départements, des Français, mais c'est d'Arvel. Je sais qu'il y a dans la Corse, c'est familial, il y a كيف نوصل تجمعنا جاكنا دينا ده واللي كان جمعنا مستن دكان صوفيان أولي وين قالوا ما دار شد جتيان فور ميرسي فين في القضية شقي وكيتخدموا ثاني ميرتيك القضية شي كيس عزاليس وكذ جمعوا صام أبل توت كنيا كقارن توت بيرسون اكتحسن سلفاطا لا غينيا كيظهروني لي ميليتون يا غينيا il faut pas les laisser seuls الا قرات نجي واحد السن وكاد يزمر اثني عاونن اثني عاونن يا لو كان سوا واد يا لو كان سوا واد يا لو كان الديني الفاطا لا كيظهرون ديك السن اما استنن هذا السن il faut défendre العيب هذا كي يصوض المان لي ميليتون عندي الا قبيلي الا قضي في ركماس خاطر الفطل لاكيني الفطل نتحسى سيس يفو فوار ما كدينا غير كازا من الناس حمزي ماشي غير مي ذا مداكلي شاهد نديوك في اللاس العشرين باللي ولاش المثليس ما مون تيرم
من توالي شاك فوندردي ديما خوذا تدارتيس الكوميتي السوتيان إنس تدارتيس تواشول تيسير كليف دنيدس ذار قزلالي ذار قزلاني فيه فندمي لقاضي هذي في ديدس إلا قاضي في ديدس سوينيساس الجهدي سوينيسا هذا يجي ولي الدراشد وثاني ميرتي كل هذا الميتيك ما تدكال وندى ولي النار وغاز نكنين أو يفان أقبل يديا ونجماس لا تغادي ثلث نور حرسكين يشبان تاكين واحد كاتف ثاونم يلي ون كنزم لا تغاثي وشولين توشولين إما حبسكين تيمونت يقول لنا كان ذي الحبس الجزائر وكلت بالدم غن ثمان سن وداغن السلام وسنيني دعني كنا سنيني أمستان دكال صوفيان دا قدر حوالي ذوية ثمان بالسلم يكون يتعاون أنك كي في مسلم في كذا كي وتسكن في الوقت نسن سيدرين في نسن زقان تزالن وكني أدي ظهر وزرف الدروان على الحق كي كنو ستاقنا انتدي وليت كي دي سوملا لأنك دك مستان دك لصوفيان وقبل أنك فوق ومدين وليت تبديو ثكين وغاش كين دو في غاد سيدي هدغن ظهر في محباس لوناس حمزية أكذ جمال أزاي السلف الأول السيقى قلع السريد السيقي سيثدر في واش الآن مايو مش الدال المايو ثو بيرت السيقين بغاد المسلاي غفي مغانا السيني قلن ذي الحبس الكثيرة يرسن مسل وناس حمزي أكذ جمال أزاي قلن ذي الحبس الزاير أمهر سنت أرثورا سنت سرح النارة سي اسمهم طفل الباكيت بالنسبه لنا لوبينيو بيبليك ماذا قال ما توير سما ركب لي دين عند النظام اللي وقع ذاك شي واحد في السنه كي كي سنه غنفتيك تي وينس سنه غن اني كي ثوره الناس مزيد الجمال زعما في سنه غن في في كين كنا دناوي ضد الترميناسيون مرتقب عليه قرنا سفر اني من سقبيليت قرار المصير دونك ثم ستة قيث اللي دي لا كونستيتيسيون راسا كنو ستار فريس نكوني تاكين تجدي طاقي نسا عدنا كولا تقديمت تاكين وذابو يقين الجزائر ثم هرسد الارتيكل ترون دو فقارت باللي الجزائر تسيتوني اكو يجدو ذن يبغانا داون تيمونت اخذ من رفيروندوم في قرصة قرار المصير اكني ما يلاو ذي ذاكي يبغى ذي لي ذي مونن غالا ولا دي والله راه ساكت طلع الارتيكل 32 شي مثلا لا كونستيتيسيون استفهم مثلا لا انت زعما لا ديكلاراسيون انترناسيونال قرص ضد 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 روتروم دي بي بروتوكو لا تري زارتيكل دي ندي مسلاين بلي يجدد يجدد انصليين ساعه نزل في وكنا الدوين ضد الترميناسيون دونك الحبساكي يون ما غناش نقدر الباطل ذا البطل يساعد الفلاس دونك ماشي ذا الزرف فلاس وذا وي كنا ثاني اول كنا شون صدومون دي اكيد اسن سرحل خطر وثقين ولا شي ذي القانون ولا مروا انترناسيونال ذا البطل يساعد الفلاس ومن بلاس ساعد البطل مثني وين تكاثنت نخدم الفلاس الشونطاج هنا ذا نبغات مسنايا في ونو هما الناس النظر بس انا قيس السرحة اسمي سواليد نقيش ساعد دم في نص البطل ميثفني مسؤول تاكي وذبو مهرسان ساعد دم في نص البطل يتسمى سمت الله ذي الدنيا تينس دونك وين ذا عنو لاشي ذي القانون اشكو لما تفضي وني سنا في كثير وينينس ساعد كان اسخم ذا بي في يعني ما الا راه شو تفض في بربيض في الناس هذا عدي مون جوستيس كيفاه غارد في كناخيرة تمسات باقي ذي مايون يظهرانت يسمى ماشي كان فوالد نقيشة كين يظهرانت تمسال تمسال مثيكي غاد دينا وسنة قاعد دان دي أكتوبر ني سانك لسيس أكتوبر ني ولا لانت كيرا لي زيميت ذاكي ذي مايو لانت كيرا لي زيميت ذاكي ذي مايو وانتي دي بروفوكين ذي مسولتا
الجزائر كي تمارس انت لا بوليس المايو رحنا نخمم تيكلي وين الحركه نيلسن برافو كي ندا يذود سميسيو ما نوقذني وثنتين ابري ولا في كاريير اش نوقذني وقاني فانا كي نخمم تيكلي نسن باسيفيك اسميت كافن مع سميسي مع ناس مني ولا جفانتا اللي كيرمو جنسيخه من ولا اسمي الزرا ذاكي لوبينيو بيبليك في الدار وان بلي ضربت لي ساعتين مستغرق لنا ذاكي زي ما كابس وقال اوزن انت قول هنا هذا رياجل في تمسات لي كانت لي زيمات وين دلا سياره اسمي تسمي واثر باسكو هني دي مزيوره وثن يدي وثن مع ناس ناكي لا شو خذ مني لي مسؤول تاعي الجزائر ثم هرسنت روح نتفني مع ناس بو جاني ذي معناسن في كثير ونسن لان وياض تفنتن ماشي يقوم من بابا ذي معناسن وسنت كان يدمن هيد الموه مو لان وياض خضاني يب خطر الدائرة مش يخذ من وزعان لابوليس كزمو راقيك وسوى اتفنت سينا وياض خضانك تخضانك تمسنت لا شو سنخذ من اتقرار اسمه وننسن اتفنتن ارد حبيكم بصاري يقين ما يساعدن في نصن البطل شثار بقي ساعدن كان والدنا قشي قد قرار شو سنخذ من مي ثم ستة سنخذ من تقبل هذا العقد دونك إذا شو بعد دنيني كوني لا بوليس أجين مايو سير كوميساري نس تقولي كتفنا كل كوميسارية جديد مني نندو قل هذا النافيو سبوينا على ما ذي وين لاند لاجون سب كرب وين سكين دين راح هذا مثلا تاكي هون جوستيس برش كي ديجا ثم ستة كتفنا سير زافوكا وقالوا الدين راه يسبب لك ساعه نورن دونك كون انا قاعد سيد نسج في الدوان خاطر ساعه لي بروف لاسن نسني هنا كوني وي المالور كي ثنتي غلبناك بلي لان كاري مسول تاك وكان يخدم ناس تسمور ثن مايو لي زومبي راه يمكن مايو سكين كوين يضرني مع ناس ناكي داير غير ساعه دن تروا موال الحبس اللي هو يرزو فوسي سوا داغ نسعى ستعدن في لدين يتين سن دونك تم ستاقي في الدين اي نخدم منك كذا ذافو يجي مسيول تاي يجي نسن نزرب بلي ماشي القانون السين نارا زران بلي القانون يقارد داش الزمر دا ستخضي وانا الا يتنا اختيك في ويني نس الزمر دا ستخمض كان بي في في هاكي وثلا شي سدي القانون اتروح مع الارتيكل اللي زرتك يقلن دي لا كونستيتيسيون سن تاكي تاكي كي نوغي يا كان كون يدبر ونغطي ورا في الناس لا لي الضروا الظلم ولا شتيفا سورتو وين يعني انا تصمري ولدي لا دينيتي دونك فيغا دينير لا بوليس كين مايو سي الكوميساري نس انا ما تقول كذا كيتسكي حتى نزر لا نوي تسكي نار انا مي وكذا يسكين سكيني تما فيغا ندف الدينين بلي نسكي عيناني فيغا نشغل خدمة شغل ما كاين صلا في ارتي وكذا كاين نطاكي اون جوستيس نسني هنا كوني وي اون بلاص بغادي ناكني هو النظام اسني نغ ماشي وني لسان تا كاسكيت است كنس نه طارصاسي اللي خدم ما كاينش هو ذا كراو ندل باسكو كي سان تي فاميلي سان سان مولان تكين تول سير تكون نسر قبايل سامي هيد دي كل شيء مسالمي دونك كاع قاعد عندنا مون جوستيس دونك زرا بلي خمسه طريحه تصوب من لا خمسه النظام باسكو شي ذا هنا راه نحبس انا عم في لسان عدي كانك كيف عاش ندينا بلي وقا ذاكي ماشي مثل سطا كاسكيطا ذا بوليس انا في كانك سنة طارس سنة تخدم لكن يكي هو إلا القانون لك تساعد دون جوستيس راسا كان ينظر هذا انا ذا بويا قيل تزايا ما راه تروح تمسد دون جوستيس نظر بلي لي جوجا كي شغل لي جوجا غوند لي بيروكي راسا كيبالك انا واخد مسلا كونسيونس زرار ما كوراندو كان غالا نضرب بلي ستيليفو ازد ساكن ديز امشي راه ردي فوا الحكم تسمى ولنس دي جوج بيروكي بلان دي دولاكي الجزائر تاع مهرسان نكون فان فغاد دني بلي وكاع كاع نسكن مي لانترناسيونال ثم ست سنات نشكان ما لي ضروا دلون تيرا موسيو ساعه في مسال كيما كي راه صوت في مسال لانترناسيونال اون بلوس كلش نتسمى حراره نجوم زيرو يا مزريش فاسل وثاني مرتين هون كل الظلام بكد فغن إيه ما غناش نوك سنو في كي وين سنو كل مين يبدأ قبيل نو عندنا نظن مين نضرب بالليل
البطل كي ساعدتني كي مغنى سنة قبيليين أما في الحارة كنا عند لأنه المهم كنو قرار كان كمسوا الفراني المال ساعدتني سنة البطل يمي لم دي قبيليين وكذا عن درسيز بونك فغاد ديني غان كذا ثمسل تاميش أتسن سوضة الانترناسيونال إيوا كنا نحبس البطل كذا أنا قراثي غرغي القبيل لكن هذا موبيليزين لكن ثمسل تاقي قدارونا كيا صور امسلتا تعدد دي جديد دي ملء نسوف غيثة لجون دارمري من مازلو غرينا رد دار صراحة دي وغال دارسنا ونحن أذن مدين تمسير في ثاني مرتب في ذلك بلي بران ديبوندونت